ڈاکٹر منان جان، کسے کہ دیست ات، ڈاکٹر منان سکیں مجلسی انسانے ات۔ آئی رویہ سدا بہار ات، ترا مرچی بھی دیستیں، دپے کندگ ءَ پر ات، اگاں سالے ءَ بھی دیستیں، آئی رویہ تہ ہچ فرق نہ ات۔ ڈاکٹر ات، آسودگیں مردم ات۔ مردم ءَ گمان کو کہ اے مردم آسودگیں مردمے، اے دگہ پند جنوکیں و خواری کشوکیں مردمے نہ انت۔ منی سرکپت جاؤ ءَ ڈاکٹر صاحب ہمودا ات۔ ڈاکٹر صاحب ءَ منی خیال ءَ دوئیں پادان راڈ مان ات۔ ڈاکٹر صاحب ءَ کستیں سک باز ایکسیڈنٹ کرتا وتی زندگی ءَ۔ منا گوشی، اے سورگر ءِ کوہ ءِ تہا سک مزنیں آبادی یے نشتہ، بلے ایشانی کرا باز کم سنگت شتہ، وترا تیار کن۔ ڈاکٹر منان جان گمے لنگیں پادا ما پنچ روچ اے کوہ ءَ گشتاں، گس گس کرت۔ ما پنچ مردم اتاں، ما چاریناں دم بو۔ ڈاکٹر منان جان دم نہ بو۔ آ ہم انسان ات، آ ہم الم ءَ دم با، بلے آئی ایشی اظہار نہ کرت۔ ہمے وڑا گریشگ ءِ کوہی علاقہ بہ باں، مشکے ءِ کوہی علاقہ بہ باں، آواران ءِ کوہ ءِ سلسلہ سکا مزن انت۔ چوشیں جاگہ کم پش کپتا کہ ڈاکٹر ءَ کستیں اودا وترا سر نہ کرتا اور ہمائی کستیں جہدانی سوبیں ہر کجا کہ ڈاکٹر ءِ قدم ایر بوتا، اودا ترا مروچی چار جہدکار دست کپیتیں۔ دیوان ءَ دیما بران کنم۔ دیمترا کستیں گپ جم ڈاکٹر حنیف شریف۔ جی ڈاکٹر صاحب۔ مڑاداریں واجہاں، بانکاں و سبزاں، منی جند چنئیا نارملی ایشیں کہ ڈے مے یعنی خاصیں منوکیں انسانے نئے۔ منا بلے ڈاکٹر نسیم صاحب ءَ کہ وہدے کانٹیکٹ کو، رابطہ کو، چنئیا ڈاکٹر نسیم زان کہ ما آئی ءَ را انا گیشتر نیم نہ کناں۔ پرچا کہ ما وتی زندگی ءِ توکا سک باز کم ایمانداریں مردم دیستہ، ڈاکٹر نسیم آہانی توکا یکے۔ منی چنائیں ارادہ کہ ما ڈاکٹر نسیم ءَ را گوشاں کہ آ من ناول ءِ سرا کاراں، منی باز دست گٹی آں، شاں من گپ نہ جناں۔ بلے ڈاکٹر نسیم ءَ منا گو کہ ڈاکٹر منان ءِ سرا گپ جنگی ایں، گڑا من گو ڈاکٹر اللہ نظر ءَ رند، ڈاکٹر اللہ نظر ہما انسان ایں کہ آئی ءِ معاملہ ءَ من سک جانبداراں۔ سک جانبدار بوگ ءِ مطلب ایش انت کہ آئی محبت، مہر، دوستی ءَ ما ہمیچو نزیکی ءَ دیستہ۔ آئی درگت ءَ باز رندا آئی اگہ ہرابی بہ بی اوں ما خاصیں گپ نہ جناں۔ بلے لہتیں مردم ہست کہ آہاں گوں منی مہر محبت بلکیں ڈاکٹر اللہ نظری قدا نہ انت، بلے ہمے قدا، ہمے نزیک ءُ گورا انت۔ ڈاکٹر منان ہمانی توکا یکے ءَ۔ نوں چونکہ من گپ جنگا اوں، منا چو ٹیوٹر اسپیسانی وڑ پیم من نزانی، اگہ منی گپ توکا اینگو آنگو بوت، منا بکش، مسئلہ نہ، من آستے شیں خاصیں گپ دلا نہ۔ ما تربت ءَ یلہ اتوں آ زمان ءَ، منی خیال ءَ آوارہ گردی ءَ یا لچری ءَ وتی عروج ءَ اتوں کہ منا حال دا کہ بیا ڈاکٹر منان استی بی این ایم ءِ لیڈر ایں۔ منا سک افسوس بو، پرچا کہ منی کرا ڈاکٹر منان بہ لیڈرے نہ بوتا۔ ما مدام ہمے جیڑتا کہ ڈاکٹر منان توکا لیڈری کوالٹی نیست ایں۔ سیاست ءَ بہ چو جنونی انسانے نہ بوتا۔ او ما اے گپ ایکسپلین کنگ ساری لوٹاں، گشینگ لوٹاں کہ من ڈاکٹر منان بی ایم سی ءِ زمانگ ءَ دیستا۔ ما نوں ہرچ گپے کہ ہما زمانہ کہ من تربت ءَ یلہ بوتگوں، منی کرا ہما ڈاکٹر منان بوتا کہ من بی ایم سی ءَ دیستا بوتا۔ آئی کرا اخبار وانگ ءِ حب، اے ہر مشکے والے، چوشیں مشکے ای من نیستا کہ اخبار نہ ونتا۔ او دومی ایشیں کہ کتاب وانگ، تقریباً گیشتر مشکے والہاں کتاب ونتا۔ او بلے یک چیزے روشن جنون، تئی کرا ڈاکٹر اللہ نظر بہ بی، او سیاست ءِ آ جنون کہ آئی ءَ تو گندے کمپیئر کنے دگہ مردم تو چارے، ڈاکٹر منان اصل ءَ ایشیں کہ عشق لاحاصل ءِ یک سکیں لاجواب انسانے بوتا۔ ڈاکٹر منان ءَ گوں مردمی ءَ عشق بوتا۔ قدرتی ما استیں سیول اسپتال ان، ما گیشتر چیز بے حیال کتگ اگر کہ یک نوکیں اسپتالی بنگا بے زبر یک سیول اسپتالی استا کوئٹہ ءَ۔ بارے کجام روڈ ءِ سیول اسپتال؟ سیول اسپتال ما یلا تو ہما مردماں گوں کہ ڈاکٹر منان ءَ عشق ءَ، گڑا قدرتی منی چم کپتا، چم کپ گرد ما سے ڈاکٹر منان دی، من ڈاکٹر منان ءَ گوشت کہ ڈاکٹر ترا استیں اشیا گوں عشق ایں؟ گڑا ڈاکٹر ءَ کندے و منا گوشت، بچا، یعنی ما غریب آں، مئے عاشقی اوں غریبی عاشقی اے۔ اے گپ ءِ سرا ما دوئیناں ٹہک دا، بلے ما رندا سک خجالت بوتاں۔ اے واسطہ خجالت بوتاں کہ منان من ہما گپا سرپد کنگ لوٹگا ہا۔ چونکہ ما وترا نبشتہ کاری کتگا، رائٹر کتگا، ما یہ سرپد بوتگ اتوں۔ اصل ڈاکٹر منان منا اے سوج دیگ لوٹگا ہا کہ ہر انسان آئی ء وتی زندگی ء، وتی تب ء، وتی میل ء، وتی حباں، وتی واہگاں۔ تو ہر وہد آئی ء تب و حب و واہگا کہ نزیک بے، تو آئی ء عشقا گوں نزیک بے۔ ما اصل ڈاکٹر منانی تب و حب و واہگا زمانہ ء نزیک نہ اتاں۔ ہمے واسطہ ما انگت انگت خجالت ء مئے گپ بے ڈاکٹر منانی کرا نہ مننے، ہمے واسطہ مرچی دا منگا ہنے۔ ڈاکٹر منان ء من نزانی ڈاکٹر منانی درگت ء مردمانی حیال و لیکہ چی آں۔ ڈاکٹر منان کہ ابتدا ء بی ایم سی ء من دیستہ تو لہتیں کوالٹی بوتہ کہ من محسوس کتہ منی توکا آ کوالٹی ہستاں۔ ہمے واسطہ من نزدیک بوتگاں۔ ما ہما زمانہ ء کہ گپاں اوں، من ڈیٹ یاد نہ چو ڈاکٹر ناگمانی وڑا، ڈاکٹر ناگمان مرچی کرتا کرتا سک باز کو، بلے ٹھیک ہے۔ مطلب ایشی کہ من ڈیٹ یاد نہ باں، بلے ایشی کہ من دلا بوت کن کہ 98 ایں، 99 ایں، ہمے زمانہ و دور ایں، بلے ڈیٹ انگا پکا نہ اوں۔ گڑا آ زمانہ ء بی ایس او مہراب کہ بوتا یا ڈاکٹر مالکی کہ بی ایس او بوتا، متعصب بی ایس او بوتا۔ متعصب بی ایس او چہ ہر کس بوتا، اختر مینگلی بی ایس او بوتا، متعصب بی ایس او بوتا۔ متعصب بی ایس او مطلب ایش کہ مکرانی، مکران نام ء یک جاگہ کنگ بوتگاں۔ مشکے والا، مشکے والا یعنی بنیاد ء ہور بوتگاں۔ خضداریان، خضداری نام ء ہور کنگ بوتا۔ اے ہما زمانہ ء، پرچہ کہ کالج زمانہ ء ما سیاست نہ کتا، ما پولیٹکس مردم نہ بوتگاں۔ ما ہمے سمجھتا کہ سیاست وانگا حراب کن۔ ما سیاست بی ایم سی ء شروع کتا، بی ایم سی ء زمانگا۔ نو ما بی ایس او مہراب ء شتگاں ہوں، یا ایشیں کہ مئے ڈاکٹر مالکی بی ایس او روگ ء سبب کہ مکرانی درا ہمے بی ایس او بوتگاں۔ مارا دگہ نظریہ خاصیں چشیں چرتے ڈنگا ڈانگے نہ بوتا۔ گڑا ہمے مکرانی بنیاد ء ما بودا اور بوتگ گو۔ نو اے انچیں متعصبیں سیاستے بوتا۔ مکرانی تو کہ تربتی پہ تربتی بوتگاں نا۔ پنجگوری و بزگ چار مردم بوتگاں، گوادری و حساب نہ بوتگاں، تربت پنجاب بوتا مکران تو کا۔ ما رود لفظ مکران کو تربت۔ نو اے متعصبیں دورا ڈاکٹر منانی یک کوالٹی بوتا کہ آئی کمیونیکیٹ کتا مارا، چونکہ آ ہوں بی ایس او مہراب بوتا، ما ہوں بی ایس او مہراب بوتگاں یا بی ایس او منصور بوتا، ما ہمیشہ بوتگاں۔ ڈاکٹر ء مشکگری یلہ داتا۔ ما اولی مردم دیستا کہ آ یک ہندیا گوں بستہ نہ بوتا۔ چون اکثر بیشتر ڈاکٹر نسیم زان، ڈاکٹر نسیمی کوٹی مشکے والیانی ٹکانہ بوتا یا ڈاکٹر جندے کوٹی مشکے والاہانی ٹکانہ بوتا۔ ہر کس وتی ٹکانہ سر بوتا۔ ڈاکٹر اللہ نظر یلہ دے۔ ڈاکٹر منان ہما اولی مردم بوتا کہ ٹکانہ نہ بوتا۔ مشکئی ٹکانہ نہ بوتا۔ منی کوٹیا ہوں کپتا بوتا، دگرے کوٹیا ہوں کپتا بوتا۔ کدی کدی بی ایس او ہستے اختر مینگل والاہانی ہوں کوٹیا کپتا بوتا۔ ہر کسی کرا بوتا۔ ڈاکٹر منانی کوالٹی منی جند ء سک کم مردمانی توکا دیستا۔ سکیں پر کندوکیں انسانی بوتا۔ او دیوان براہے بوتا، دیوان ء نشتا، آئی ء ٹہکانی توار دور دور ء شتگاں۔ یک رندے ما دوئیں کہ نشتگیں، ما اشیں کہ ما دوئیں کہ نشتگیں، گڑا ضرور یک نہ یک پٹھانی اتک ہمے دروازگ ٹکتا، ڈھک ڈھک ڈھک۔ ڈاکٹر صاحب، یہ ہے کہ کل ٹیسٹ ہو رہا ہے، اگر آپ تھوڑا آہستہ بات کریں گے۔ ما کوشش کتا ما آہستہ بات بکنیں، بلے مئے گوما آہستہ گپ نہ بوتا۔ ڈاکٹر منانی تو کہ کوالٹی بوتا کہ سکیں گوشداروکیں مردمے بوتا۔ ما ڈاکٹر منان بہ نئیستا کہ ہما زمانے ما بی ایم سی ء گپاں۔ ما بہ نئیستا کہ آئی ء وتی علم پیش دارگ ء کوشش کتا۔ نیو جنریشن ء لیڈراں من گندی، آہانی توکا کسانیں عیبے من گندی، یا من وتی توکا ہما عیبا گندی کہ ما اے پروف کنگ لوٹاں کہ ما دانشوراں۔ ما اے ثابت کنگ لوٹاں کہ ما ایشی ء زاناں، اے ونتا نہ ونتا، ایشی ء سرپد اوں، اے سرپد نہ اوں۔ ڈاکٹر منانی توکا بی ایم سی ء زمانہ ء اے کوالٹی نہ بوتا۔ ڈاکٹر منان ء را گوشدارگ ء حب بوتا، ڈاکٹر منان ء را گوشدارگ ء خواہش بوتا۔ ہمے زمانہ ء کہ انچو کہ کمال جان ء گو کہ نو کمال صاحب تو میرے جان ہستیں، کمال جان ہستیں، گو کہ ڈاکٹر پارٹی ء گوشتا تو ہستیں نوکری ء یل دے، بیا ہستیں پارٹی ء چلان۔ منی اولی اعتراض چونائی ہمیشہ ہمے زمانہ ء کہ ما اشکو کہ ڈاکٹر نو بی این ایم ء ہستیں پولیٹکس ء کن، پولیٹکس و یا ڈاکٹری زمانہ ء ہوں کتا، چیروکائی ہوں کتا، ہما زمانہ ء ہوں دور ہاں جنگ بوتا، ہما زمانہ ء ہوں کارا بوتا، بلے چو ریگولر آ رنگا کارے نہ کتگاں۔ بلے نوں کہ وت لیڈرشپ، ٹاپ لیڈرشپ ءَ روگا ہا یا کاراں کنگے کوشش۔ اور منی مستریں اعتراض ہمیش کہ ڈاکٹر منان یک انچیں انسانے کہ ہرچ ہند و دمگا بی سکیں شریں ڈاکٹرے، ڈاکٹری علما ہوں بلدیں۔ اگاں یک ہند و دمگے بی بی، آ ہند و دمگے مہلوکانا بدل کت کن، آ ہند و دمگے مہلوکانا چینج کت کن، آہانا تئی واسطہ استیں ہمدرد پیدا کت کن، تئی واسطہ سرمچار پیدا کت کن، تئی واسطہ سیاسی مردم پیدا کن۔ تو پبلک ءَ چی مکش ڈاکٹر منان ءَ را۔ تو مبر آئی ءَ را، پرچہ کہ حالات روچ پر روچ خراب باں، لازم ہے ترا وڈرا کنگ لوٹی، ترا سٹی یلہ دیگ لوٹاں، شہر یلہ دیگ لوٹاں۔ منی بیسک اعتراض ڈاکٹر منانی حوالہ ہمیشہ۔ دومی اعتراض ایش کہ ڈاکٹر منان منی وڑیں گپ ءَ چو خیالداری کنوکیں انسانے نہ۔ ڈاکٹر منان ءِ کرا استیں ریارونی یک کر چپت کن استیں گپے، او آ مرد استیں شش روچ ءَ تک استیں بتری سہر سہر بی بی، زر زر بی بی، شونز شونز بی بی، بہتر ہمیش کہ ڈپلومیٹی be be, politics. Leader quality است لہتے نا، لیڈر توکا، لیڈر کوالٹی ان توکا یک کوالٹی ایشیں کہ ڈیسیژن میکنگ ای توکا بوگ لوٹی، ایڈمنسٹریشن پاور ای توکا بوگ لوٹی، سجے مردمانا ٹہینگے۔ جاگہ جاگہ یا دروگ بندگ، جاگہ جاگہ یا مانڈوالی کنگ، اے درائیں چیز بباں۔ نو آ زمانے بی ایم سی کہ ما ڈاکٹر منان دیستگا، ڈاکٹر منان توکا کوالٹی نیست اتاں۔ جور جوابی انسانیا، سیدھیں انسانیا، گپ پر اسے تچک تچک جتے، مذاق کو چرا ہما حدا کتے کہ دیمے مردم بکل منی سور تر، شوز تر، زر تر، ادا کپتو، اودا پادت، اودا کپتو، ادا پادت۔ گڑا عبدالنبی بنگلزئی صاحب اتکگا، منا ہوش نہ کن، ڈاکٹر خالد ءِ پرسا منی دلا۔ گڑا آئی منا لوٹے، تربت اتکگا۔ منی رندا نمیرانیں رضا گل و اسا بجار اتکگتا۔ ما شتگتیں اودا۔ دنیا و جہان مردم بیٹھکے جمع اتاں، نشتگتاں۔ عبدالنبی بنگلزئی دنیا کپک کتا، ما وتی چاریں گلاٹی وارتاں۔ گڑا پدا ما یک جاگہ در کپتیں، دیم پہ تمپا شتیں۔ تمپا کہ ما شتیں، گڑا تمپا استیں، ما رستیں، عبدالنبی بنگلزئی استیں، قبرانی سرا شو پاتیا ونت و پدا ما بانک کریمہ ءِ بیٹھکا نشتگتیں۔ بانک کریمہ ءِ بیٹھکا نشتگتیں، من ہوش نہ کن کیا عبدالنبی بنگلزئی ءَ جستی کو۔ من نزانی چی جستی کو۔ عبدالنبی بنگلزئی ءَ جہد کو کہ آ جست ءَ جواب کت بکن۔ بوت کن کہ آئی ءِ بلوچی لہجہ ءَ یا بوت کن کہ آ دم برتگ۔ ہمے دمان ءَ ڈاکٹر منان ءَ ہمے جست جواب کو۔ ڈاکٹر منان ءَ اے جست انچو ارزانی ءَ، انچو شری ءَ، انچو ساپیں رنگے ءَ جواب کو کہ ما حیران بوتوں۔ ما بیٹھکا نشتگ اتوں، ڈاکٹر منان گپا نیا۔ ما گاڑی ءَ سوار اتاں، ڈاکٹر منان ءَ ہچ نہ گو۔ ما قبر ءِ سرا اتاں، ڈاکٹر منان گپا نیا۔ ما بیٹھکا نشتگ اتاں، یکے جستی کتگا، سیاسی جستیا۔ ما جست وتی دل ءَ وت جواب کو، ما ہچ نہ گو، بلے وت جواب کو۔ ما اعتراف کئیں کہ برترا، ساپترا، شرترا، وتی زمین ءَ را ما کم زرتگا۔ بلوچستان ءِ کوالٹی ایش انت کہ آ وتی چک ءِ پیدا کنگ ءِ توکا یک عجیب صلاحیتے ہست۔ ہر کسا کہ برزا کاری، ہر کسارا کہ موہ داں آئی لیڈر بوگ ءِ، ہر چک وتی بستار ءَ چہ گیشتر کار کن۔ منی دیما ڈاکٹر منان کہ من 4، 5، 6 سال ءَ شری ءَ دیستگا کہ من سرپد بوتگ اتاں کہ آئی توکا ہچ قسمیں لیڈری کوالٹی نی۔ من سرپد بوتگ اتاں کہ آ لیڈری بوت نہ کن۔ آ منی او واجہ بنگلزئی وڑیں مزنیں مردمے ءِ دیما نشتگا و ہما رنگا گپا ہا کہ من پہ شان گوشت کئیں کہ آئی ءِ علم، آئی ءِ زانت، آئی ءِ فکر ہمینکس ودتگا۔ ڈاکٹر منان توکا دگہ کوالٹی ما مزید بیان کئیں، یقیناً دیما پدا منی ضرورت نہ بی، ضرورت بو دگہ اوں گپ مردم جت کن۔ ڈاکٹر منانی دگہ کوالٹی ما بیان کئیں کہ مرچیگیں لیڈرانی توکا نیست یا کم ایں۔ ڈاکٹر منانی مستریں شری ایشا کہ ایگو لیسیں مردمی آ۔ ایگو لیس بوگ ءِ مطلب باز مردم ءِ کرا ایش انت کہ ما اے گپ جتا، منی تجزیہ ایں، منی گپ و منی تجزیہ سجیناں چہ شرتر ایں۔ پرچا کہ بوت کن ما جنگلی آں، بوت کن ما کوہی آں، بوت کن ما تکلیف گیشتر دیستا، بوت کن منی ایکسپیرینس گیشتر ایں، بوت کن منی تجربہ گیشتر ایں۔ ہارڈ لائنر گیشتر مئے مردم۔ مئے مردمانی کرا گنجائش نہیں کہ دیمے مردمے گپارا گوش دارگ بہ بی۔ مئے مردمانی کرا گنجائش نیست ایں کہ دیمے مردم بلکہ راست گوشت کہ من وتی موقف کمو بدل کنگ لوٹی۔ ٹھیک ہے، تو بلوچستان آزادی منوک ئے، من بلوچستان آزادی منوک اوں، بلے باز ٹیم بلوچستان آزادی منگ ءِ توکا راہ مختلف بہ، دومی راہ احترام ضروری ایں۔ ڈاکٹر منان ءِ کرا دومی راہ احترام مدام موجود بوتا۔ ڈاکٹر منان ہارڈ لائنرے نہ بوتا۔ ہارڈ لائنر بوگ چوشیں خاصیں ہرابیں گپے نہ، بلے وہدے کہ تو پریکٹیکل دنیا ءَ کائے تو دومی واسطہ گنجائش پیدا کنگ لوٹی۔ ڈاکٹر منان ءِ یک ٹیم بھی تربت ءَ ہا، من زانی ہمے واجہ عبدالنبی بنگلزئی واپسی ٹیم با یا دگہ ٹیم بیا، گڑا یہ برات ءِ سیاد ءِ سور ءَ مشکے ءَ بوت کہیں وہ غلط بھی بی۔ گڑا چیئرمین خلیل زیاں و رزاق گلی زیاں پوٹواری جاگہ یا درگیتکگ و چیزے درگیتکگ۔ سر یلاتا من دات۔ من گوشی کہ انی پیشیں کہ من مشکے ءَ روگا ہاں، روگا ہاں، استیں سوری ءَ، مشی تو بیا گوں۔ من گو، بچا ڈاکٹر تو منا گوشی بیا گوں، ما سر و چم، منی واسطہ مسئلہ نیستیں۔ بلے یک بنیادی مسئلہ ہے نا، بنیادی مسئلہ ایشیں کہ ما تو رواں سوری ءِ سرا، سوری ءِ سرا مختلف مردم کے، مختلف علاقہ مردم کے، قسم قسم مردم کے، من تو چے زاناں کہ کے کائیں۔ گڑا ڈاکٹر منان ءَ نشت، منی گپ گوش داشت، و اے گپے اعتراف کو کہ من باز رندا سنگتانا اے گپ گوشتا، سنگتانا اے سرپد کنگ ءِ کوشش کتا کہ بایدیں ما مچی ءِ توکا گیشتر ملاقات مکنیں۔ مچی ءِ توکا ملاقات کنگ ءِ مطلب ہمیش ایں کہ جاگہی اناگہا لازم ہے وتی مجبوری باں، ہر رو ملاقات ءِ موقع نہ رسی، بلکہ یک ٹیم بے موقع رسی۔ مچی ءِ توکا ایش ایں کہ 18، 19، 20، 30 مردم، 40 مردم تو یک کوٹی ءِ توکا کنے۔ اے 40 مردمانی توکا نیم یک دومی ءَ نزاں۔ پرچہ کہ مختلف علاقہ و ہند و دمگانی مردم۔ نو اے نیم کہ نہ، لازم درا بلوچستان ءِ چوکاں جاگہ نہ جاگہ جہدا ہاں، زندہ باد مردہ باد کنگا ہاں۔ زندہ باد مردہ باد کنگے توکا ہاں، یکے چیر تردی، یکے گرگ بوت کاں، یکے استیں جاگہ یہ سنگتے کرابر کت کاں۔ نو کے کجا چیر تردی، کے کجا گرگ بی، کے چون بی، ایشی کس زانت نہ کاں۔ ڈاکٹر منانا منی گپ اعتراف کو، منی گپ مننے، و بہ زندگی نشو پشتا نگوشتی کہ حنیفہ منا جواب کتا، ما مشکے نیائینگو، حنیفہ ترستا، حنیف استیں لگوریں مردمی۔ مئے گپ گوشگا منا فخر محسوس بی کہ ڈاکٹر منانا باز جاگہ آئی ہوں گوشتا کہ حنیفہ گپ شر گوشتا۔ مئے توکا، مئے مرچیگیں لیڈرشپ توکا، مئے استیں گیشتری مردمانی توکا یکے دومی وتارا شر ثابت کنگے حب و دومی ءَ را گوش نہ دارگے مسئلہ استیں۔ ڈاکٹر منانی توکا اے نیست۔ ڈاکٹر منانی توکا و ڈاکٹر اللہ نظری توکا یک دگہ کوالٹی ءَ، باز رد ءَ کوالٹی گٹا لوپ بی، بلے من دل گوشی بگوشی۔ ڈاکٹر منانی توکا اے کوالٹی بوتا کہ تو ہر جاگہ ءَ بوتینے، ہر ہند و دمگا بوتینے، آئی ترا پد جا، آئی ترا کانٹیکٹ کو، آئی تئی گوں رابطہ کو، آئی تئی گوں سلام دعا مدام داشت۔ آئی انچو کہ ٹیلیفون تو چست کو، تو چارے دگہ وڑی نمبر تو چست کو، گوشتی، آ، ڈے انی چون ہے تو؟ مطلب ایشی کہ مئے اگاں بازیں سنگت ڈاکٹر منانی ہچ ادا مزوراں، تہنا ہمے ادا بزوراں کہ مردماناں دور کنگ ارزان ایں، مردماناں یکر کنگ ارزان ایں، مردماناں نزیک کنگ گران ایں۔ ڈاکٹر منانی بازیں کوالٹیانی توکا ڈاکٹر منان ءِ نہ بوگ ءَ چہ ہما کہ یک مستریں جیڑہ ئے۔ آخر ءَ ما ڈاکٹر حنیف شریف ءَ دعوت دیاں۔ ڈاکٹر حنیف شریف، تئی گڈی دانک پہ ڈاکٹر منان جان و پہ مئے دیوان ءَ۔ جی ڈاکٹر صاحب تو، جی۔ منی گڈی دانک اش انت کہ ڈاکٹر منان ءِ زندگی ءَ کہ اسٹڈی کنے، لازم ہے ہر انسان مختلف رنگ ءَ اسٹڈی کنتی نا، ہر انسان ءِ چارگ ءِ وتی پوائنٹ آف ویو مختلف باں، یہ علم مختلف باں، یہ جذباتی تعلق مختلف باں، یہ باعث بوگ ءِ لیول مختلف باں۔ منی خیال ءَ ڈاکٹر منانی زندگی ءَ اگہ تو اسٹڈی بکنی، یک چیزے کلیئر بی، ہر انقلابی بہر ایں۔ جہد چہ ترا بندات بی۔ دومی یا دگہ یکے ءَ دومی نمبر ءَ کئے۔ ما سک باز رند ءَ بے ہیال باں، ما وتی کاراں یلہ دیاں، ما وتی انقلابی بوگ یلہ دیاں، ما وتی جہد کنگ یلہ دیاں، ما اعتراض شروع کنیں کہ دومی پرچہ انقلابی نہ ایں، دومی پرچہ جہدا نہ ایں، دومی پرچہ کارا نہ ایں، دومی پرچہ ای تچ و تاگ ءَ گون نہ ایں گو، دومی پرچہ مئے ہمراہ نہ ایں، دومی پرچہ اے کارا اے رنگا نہ کن۔ ڈاکٹر منانی زندگی ءَ چہ من سکتا کہ جہد چہ ترا بندات بی۔ ڈاکٹر منانی جہد ڈاکٹر منان ءَ چہ بندات بوتا۔ آئی ءَ مدام اے گپ ءِ ذمہ داری زرتا کہ آ جہدا بہ بی۔ ما اگاں ڈاکٹر منان ءَ چہ چیزے ہیل کنگ لوٹاں، ایش انت کہ جہد چہ ترا بندات بی، دانکہ تو جہدا ئے، دانکہ تو اسٹرگل ءَ ئے، دومی دومی۔ اگاں تئی عمل شر انت، اگاں تئی جہد ءَ را تو پہ ایمانداری کنگا ئے، تو ہر کس ءَ بدل کنے۔ منوار۔